እትዝመጽእ ወለዶ መጽዩሎ ተንሱ ብዓጀብ ምቀበሎ ሃየ በትዝርድኦ ዝፈልጦ መርሓባ ብድሓን ምጻእ ዌልካም ቪልኮመን ቤንቬኑ ቤንቬኑቶ ንበሎ ዓቦ ንግበር ሓቦ ማያውዒና እግሩ ንሕጸቦ ነብላዓዮ ነስትዮ ነጽግቦ ነማምቆ ጋብን ደርቦ ነሰንዮ ነኽብቦ በትሩባ በትጐቦ ምስ ዓበየ ኽዓጅቦ يمهار يزنعيو ينببو تبهلي تاريخ عدبو عدرخا نبلو نلابو عدرخا أحلفكا غيتهبو نحلاف مقدي نودبو بغزا في اللاغو تينا فكادي يهدق حلاف النتن مهنة يمنغست حلاف النتن لملكك تياكي أقرب بيالو Ich trete deshalb heute vom Amt des Bundespräsidenten zurück, um den Weg zügig für die Nachfolge freizumachen. In dieser schwierigen Zeit sollte es jedoch aber niemals um persönliche Interessen, um Parteiinteressen oder politische Taktiken gehen, denn mein Land ist mir wichtiger als meine Person. My remarks seemed to make light of the rules. Rules that people were doing everything to obey. That was never my intention. I will regret those remarks for the rest of my days, and I offer my profound apologies to all of you at home. Lomi, abza hiji zallanayagin, ay kasarnan, ay tafannan, nibratna bumulu malisna. መራሕቲ ሃገራት ሚኒስተራትን ካልኦት ኣብ ዝርዓለ ጽፍሒ ዝተቐመጡ ኣካላትን ገለ ብሕጋዊ መንገዲ ገለ ኸኣ ብዓመፅ ኣብ ስልጣን ኮፍ ዝበሉ እዮም ከም ኣደያይባ ስልጣኖም ከኣ ኣወራርድኦም ይፈላለ እዩ ኣቐዲምኩም ኣብ ምእተው ዝረእኽሞም ገለ መራሕቲ ብዘይካትናትና ካልኦት ኩሎም ብፍቓዶም ስልጣኖም ዘረከቡ እዮም እቶም መራሕቲ ገሊኦም ብዘይጠቅም ቀሊል ዝመስል ነገራት ገለ ኸኣ ህዝቦም ይኣክል ምስ በሎም እዝኖም ዝኸፈቱ ኮይኖም ሃገሮም ናብ ዝሓሸ መንገዲ ንኽትግስግስ ንሕና እንተወረድና ይሓይሽ ኢሎም ብምሕሳብዮም ካብ ስልጣኖም ዝወረዱ ናይ ኢትዮጵያ መራሒ ዝነበረ ሃይለማርያም ደሳለኝ ኣብ ሃገሩ ህዝቢ ናይ ተቃውሞ ሰልፍታት ምስ ኣካየደ ኣብ ልዕሊ ናይ ወፀኢ ኦፈርቲ መጥቃዕቲ ምስ በፅሐን መዓልታዊ ብሰንኪ ዘይምርግጋእ ሞት ምስ በዝሐን ናብ ሃገራዊ መደበር ቴሌቭዥን ሃገሩ ብምኻድ ስልጣኑ ብፍቓዱ ከረክብ ምዃኑ ብወቅዒ ምስ ሓበረ ኣብ ግዚኡ ኣዝዩ ኣዘራረበ ኣርእስቲ ኮይኑ ነይሩ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ከምዚ ዝኣመሰለ ውሳነ ልሙድ ብዘይምዃኑ ከዓ ብብዙሓት ናእዳ ረኸበ ኣብ ኢትዮጵያ ድማ ብዘይ ዕልዋ መንግስቲ ሓድሽ መንግስቲ ተመስረተ ናይ ጀርመን ፕረዚደንት ዝነበረ ክርስቲያን ቮልፍ ኣብ ዓመተ 2012 ኣብ ልዕሊኡ ሕማቕ ንፋስ ክነፍስ ምስ ጀመረ ብገዛእ ፍቓዱ ስልጣኑ ክረክብ ከም ዝወሰነ ናይ ቅድሚ 10 ዓመታት ታሪክ እዩ ንሱ ካብቲ ብህዝቢ ዝተኸሰሰሉ ወይ ስሙ ዝተባላሸወሉ ሓደ ኣብ ከባቢ ሙኒክ ጀርመን 400 ዩሮ ብንጹር ዘይኮነ ኣገባብ ናይ ሆቴል ሕሳብ ከፊ ኢሉ ናይ መንግስቲ ስራሕን ናይ ውልቁ ህይወትን ኣይፈላለዮን ዝብል ክሲ እዩ ሕሰብዎ እቲ ገንዘብ 400 ዩሮ ጥራሕ እዩ ይኹን እምበር ኣብ ልዕሊ እቲ ፕረዚደንት ጋዜጣታት ጀርመን ስለዝዘመታ ክርስቲያን ቮልፍ ብከምዚ ትዕዘብዎ ኣገባብ ባዕሉ ካብ ስልጣኑ ከም ዝተኣለየ ኣብ ቴሌቭዥን ቀሪቡ መግለፂ ሃበ Ich trete deshalb heute vom Amt des Bundespräsidenten zurück, um den Weg zügig für die Nachfolge freizumachen. ክሳብ ዝሒዝናዮ ዘለና ዓመት ናይ ኣውስትርያ መራሒ ዝነበረ ሰባስቲያን ኮርስ ኣብ ልዕሊኡ ሕማቕ ወረ ምስ በዝሐ ብገዛእ ፍቓዱ ካብ ስልጣኑ ዝወረደ እዩ ንሱ ነቲ ፈፂምካዮ ኢኻ ዝተባህሎ ገበን ኣይወዓልክዎን እኳ እንተበለ ህዝቢ ግን ኣብ ልዕሊኡ ዝነበሮ እምነት ኣጥፊኡ ስለ ዝነበረ ብከምዚ ኣገባብ ክቕፅል ኣይክእልን እየ ብምባል ባዕሉ ስልጣኑ ክረክብ ወሲኑ ሰባስቲያን ኣብ ናይ መሰናበቲ መደርኡ ካብ ነብሱ እቲ ሃገር ከም እትዓቢ ብምሕባር ንምእንቲ ናይ ሃገሩ ሰላም ክብል ንወንበሩ ሓዲጉ ክፅጋዕ ከም ዝመረፀ ሓቢሩ ኣብዘን ዝሓለፈ ክልተ መዓልትታት ናይ መራሒ ዓባይ ብሪጣንያ ቦሪስ ጆንሶን ኣመኻሪትን ወሃቢት ቃልን ዝነበረት ሰበይቲ ብሰንኪ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ እዋን ውሸባ ተሳቲፍክዮ ዝተባህለትሉ ዘይተፈቐደ ናይ ቅነ ልደት በዓል ንሕግታት ኮሮና ብምጥሓሳ ስለስተ ወቕሰትን ፈፂማቶ ንዝተባህለ ጌጋ ናይ ቪድዮ መርትዖ ተረኺቡ ምስ ተዘርግሐን እናነበዐት ካብ ዝነበራ መዝነት በዕላ ብገዛእ ፍቓዳ ከም ዝተኣልየት ገሊፃ
مرحى عباي بريطانيا ون بتخسي تتسأليو بزحز أقامات يقاتم الله. My remarks seemed to make light of the rules. Rules that people were doing everything to obey. That was never my intention. مرحى هاجر نهزبي أقلقاليو. هزبي زيت البقالاتن تقبراتن زوترن تخوينخاء كيو عليك حدري كابسلت آنوخ إلا لو. إزوم قبل عليز دقصنا يا مرحتي كسابتي زكالهم صريحهم دحرقن من قدام حما أن خونا مسمته أيوات أنانيو نخالع عد المهابي حيشي لهم استقاليهم بحكي كتابة بعض قبقه تقباري اسكبالو نبها قرنا خنملس والكمال أخي إسياسة فوركي بوقعي أمنا إرترا ونبر كابز قمت سالاس عمتات حليفة مالو كرمنا تقنى زنور حلافنات نقول نقريفنا دحرم مصرات هقري إرترا كساب حجي هزبي نزم راحي ولا أنا حانت جزية وانتخن قصلي عين برالون نسو أنا مرحي خمي إلنا زي آمنا أمينو اتزي آمنا خاء رؤسو دنينو كنبر تقديد الله إسياس بعلو سلطانو كركب زي حساب نقري كابت زي حقاو سلطانو كوردوو زنبرم عبيت فتس آميتاتو نمتكاس إسياس مس حسابو نزي تسمامعو بولتيك انياتات قازيت انياتاتن ترا وهاب ترئيتون بهي وطم زبال عسبي بزي كازي إيرترا تبها الهاجر نمسرح كفال أكالاتهم كأنت إبوم زهابو نايكوينات جاقانو بت إيد كريشانو تإزاز زهابي معاس زترح نسون كلان تقاردلتي إيرترا حنككم تقيبكم أنا سومناوي بقعك حردلكم أي تتسبيو كبل بدع زربا زرار قحي إسياس ني إيرتراوين عبوو تدرنا نتنسو عبي جيقا زبولو قبن مسدفتسمو مالت كم كاب أهدوخا مخبلال كوني خيل بمرشنتي كقطعو كاب هاجر كوتو زفتنون بتقيت كقلبو حجزة صدقة مرحي كخون كله عبزيت أجيبكا زي ودا جبنات زفت أما سبي من السودان يمن جبوتن إثيوبيا عبست خيرو كينات هيوت عسرت تات أشحات إرتراوين تفي أخنسو أي كسرنان إلو لب هزبي السبرون نسي كوينوجن كم تنسون حد أوان نعي عب إرترا نيسلت عن كونترات ذهب النسب يلن كساب زلخو كسر رحي قبل عب VOS تزاربو كساب هيوتو تحلف عب سلطان كمز قمت بقالع تزاريبي كمزي قمز عمل سولو مرح تخاء نحان تهاجر عزيوم حدقنياتاتيوم اتقندر استي إسياس عب سلطان سلست قمت ايكونن زارب زلو حقا من قصة زي بالله هاجر اتبزعبا نبسو ترح زحسن مرحي حد اوان بموت مزدف الليا اتهاجر عب كميز بلاناي بولوتيكا قلولا وكتاعتو كم اتخيل مقمات يدلي نفع مرحي متكعتها زخون ومن إسياتي زململ بايتها ينتصف تعنا زلوه نايسلتان مسققار مدرخ كهلو يسرح هاقرو نسو مسحالفة عم نايسلتان قربك وسعاتي قيت تتقفق أقدمو يدالو لومقن إسياس مالت إيرترا ني إسياس زدقفن أجوخاز بلنترحكا إيرتراوي أب زخونو لقوان أتينا لنا زيك حد حق إقن عمرو ودسب حد إيري إسياس كا زل ألماوي عيكونن تعنك إفخ موت زخيل دمن سيغان زلبسة فطر ود أدامي كم تمرح أوستريا سباستيان زبولو كاب قداي حدا سب نتا أحان تهاجر يعبي أنا أبال هكدف أيكونكون دقافي إسياسون أيكونكون قنكا إيرتراوي أب هاجري قوت لزنبر كلو كاب هاي مانوتاون علي تاون زنبالي نتا زخواني حقاو مرح كرئي يبهيك زبل التحساس با إيرتراوي كبزح كنسرح أين سلكي مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفال عليه الصحفات تنك أسعاص المسلطاتن كعدم محتطاتن حيزا بذكار هاسك برعب إننا ترى الوضع التغرب مدى بيا كوفوت لساني من يوزع عطواني هاي سجد آني عبد أحوت ملاخي طاوخ يقنا مسلي فتحي